അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി നൂറാഹിനിമുത്തുള്ള റാഹത്തല്ലേ എല്ലാവരും ലിങ്ക് ഇടാൻ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ലിങ്ക് ഇടുക. സലാത്തുൽ ഫാത്തിഹ ഓതാൻ പോവാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് സലാത്തുൽ ഫാത്തിഹ ചെല്ലാൻ പോകും. എല്ലാവരും സലാത്തുൽ ഫാത്തിഹ ചെല്ലുക. അവനവന്റെ പ്രയാസങ്ങളൊക്കെ നെയ്യത്ത് വെച്ച് ഇഖ്ലാസോട് കൂടി സലാത്തുൽ ഫാത്തിഹ ചെല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ മുറാദുകൾ ഹാസിലാക്കി തരുമാറാവട്ടെ. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم ആ ബാക്കിലിരിക്കുന്ന ആൾക്കാരൊക്കെ ഒന്ന് മുന്നിക്കിരിക്കുകയാണെങ്കിൽ സദസ്സ് വൃത്തിയായി ഒന്ന് മുന്നിക്കിരിക്കുക ആ ബാക്കിലിരിക്കുന്നവരൊക്കെ മുന്നിക്കിരിക്കുക اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق
والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا
محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا
അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ വലില്ലാഹിൽ ഹംദ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. മടക്കി സലാം എന്തെങ്കിലും ഉസാറില്ലാത്ത അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. എന്നെ കണ്ടപ്പങ്ങളൊക്കെ അല്ലേ എഴുന്നേറ്റ് നിന്നു. സാധാരണ മക്കളെ കണ്ടാൽ മാതാപിതാക്കൾ എഴുന്നേറ്റ് നിൽക്കോ? എന്നെ കണ്ടപ്പോ എഴുന്നേറ്റ് നിന്നു. അള്ളാഹു കാഫിയത്ത് ആദ്യം അള്ളാഹു തരട്ടെ. മരിക്കണത് വരെ നല്ല സന്തോഷത്തോടെ നിൽക്കാനുള്ള ഭാഗ്യം അള്ളാഹു തരട്ടെ. സന്തോഷ സമാധാനമൊക്കെ അള്ളാഹു തരട്ടെ. രോഗി അള്ളാഹു കടത്താതെ ഇരിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. ചായ കുടിച്ചോ നിങ്ങള്? മലയാളം ചായ കുടിച്ചോ? ഇവിടുന്ന് കുടിച്ചോ? പറയേ കുടിച്ചോ? നിങ്ങൾ ചായ കുടിച്ചോ ഇവിടുന്ന്? മാഷാ അല്ലാഹു റാഹത്ത് നൽകട്ടെ. ചായ കുടിക്കണം കേട്ടോ. കഞ്ഞിയുണ്ട്, കഞ്ഞി ചായ ചോറൊക്കെ പള്ളം നിറച്ചു തിന്നുകൊണ്ട് അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. പിന്നെ ഇന്നിപ്പോ ഇലക്ഷൻ പടക്കം പൊട്ടാൻ തുടങ്ങി കേട്ടോ. അള്ളാഹു റാഹത്തും സന്തോഷമൊക്കെ അള്ളാഹു തരട്ടെ കേട്ടോ. ഇപ്പൊ എന്റെ കൂടങ്ങള് ഇന്ന് ഭാഗ്യാണ്. ഇന്നിപ്പോ എന്റെ ഓർമ്മ ശരിയാണെങ്കിൽ 200 ആളിപ്പോ നമ്മൾ ഒഴിവാക്കി ഈ സമയപ്പത്തിൽ. ഇനിയിപ്പോ 100-500 ആൾക്കാരും പോലെ ഉള്ളൂ. ഇലക്ഷൻ ആയതുകൊണ്ട് ഞാൻ വിചാരിച്ചു നാളെ ഉണ്ടാവില്ല. ബസ് കുറവാ. ബസ്സും പാടുണ്ടെങ്കിൽ പോയി കുറച്ചോനെ നിൽക്കേണ്ടി വരില്ല. അപ്പൊ എന്റെ കൂടങ്ങൾ എന്ത് ചെയ്യണം? 3 ഫാത്തിഹ ഓതണം. കൂടാതെ 5 സ്വലാത്തുകൾ ചൊല്ലണം. ആ 5 സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു നമ്മളെ എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു മാറ്റി തരട്ടെ. ഒന്നാമത്തെ സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലുമ്പോൾ നിയ്യത്ത് വെക്കേണ്ടത് എന്താ? അല്ലാഹുവേ ഞങ്ങളെ വിഷമങ്ങൾ മാറ്റിക്കൊണ്ട ഇനിയൊരു വിഷമം നീ തരല്ല അല്ലാഹ്. രണ്ടാമതൊരു സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലും. അപ്പൊ നമ്മൾ നിയ്യത്ത് വെക്കണം, രോഗം തന്ന അല്ലാഹുവേ നീ പരീക്ഷിക്കല്ലേ, തന്ന രോഗം നീ ശുഭയാക്കണല്ലോ. മൂന്നാമതും ഒരു സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലും. അല്ലാഹുവിനോട് പറയണേ മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും മദീന കാണാനുള്ള ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. നാലാമതും ഒരു സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലും. നിയ്യത്ത് വെക്കണേ അല്ലാഹു ഒരുപാട് വിഷമങ്ങളുമായിട്ടാണ് ഞങ്ങൾ ഇവിടെ വന്നത്. തിരിച്ചെന്റെ വീട്ടിലേക്ക് എത്തുമ്പോഴത്തേക്ക് സന്തോഷ വാർത്ത അറിയിക്കണേ. അഞ്ചാമതും ഒരു സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലും. അപ്പൊ നിങ്ങൾ നിയ്യത്ത് വെക്കണേ ഞങ്ങളെ നൂറെ ഹബീബിന്റെ മജ്‌ലിസ് നിലനിർത്തണല്ലോ, ശത്രുക്കളെ ശുറകളെ തൊട്ട് ഞങ്ങളെ കാക്കണല്ലോ. അപ്പൊ നമ്മള് 90 ചില്ലാനം 2 കൊല്ലം കൊണ്ട് നമ്മള് 90 ചില്ലാനം മക്കൾ നമ്മളെ കല്യാണം കഴിപ്പിച്ചു വിട്ടു. 92 ആളെ എത്തിയ മക്കൾക്ക് സ്ഥലം വാങ്ങി, പാവപ്പെട്ടവർക്ക് സ്ഥലം വാങ്ങി, ഒരുപാട് വീട് നമ്മൾ നിർമ്മിച്ചു. അൽഹംദുലില്ലാഹ്. ഒരുപാട് പള്ളി നിർമ്മിച്ചു, മദ്രസകൾ നമ്മൾ നിർമ്മിച്ചു. മാത്രമല്ല നമ്മൾ സ്വലാത്ത് സ്ഥലത്തിന്റെ വിഷയം. സ്ഥലം നമ്മൾ 1 ഏക്കർ വാങ്ങി, ഇനി 1 ഏക്കറേയും പാട് വാങ്ങണം. പിന്നെ ചുമ വന്നാ വിഷമല്ലേ? അപ്പൊ എനിക്കല്ലേ അറിയുള്ളൂ. ഇപ്പൊ അവിടെയൊക്കെ വലിയ വേദന. പിന്നെ അള്ളാഹു നമ്മളെ വിഷമൊക്കെ അള്ളാഹു മാറ്റി തരട്ടെ. എന്റെ കൂടെ എന്ത് ചെയ്യണം? സ്വലാത്ത് ചൊല്ലണം, ഫാത്തിഹ ഓതണം. അതിന്റെ ബറക്കത്ത് മാത്രമേ പെടുള്ളൂ. ആളുകൾ പറയുന്നുണ്ട് കൊടക്കാട് തങ്ങൾക്ക് എന്തോ കറാമത്തുണ്ട്, അയാൾ എന്ത് പറഞ്ഞാലും നടക്കുന്നു. അങ്ങനെയാണ് ഇച്ച് കുറെ വന്നപ്പോ അത് മാറിയില്ലല്ലോ. ഇപ്പൊ കറാമത്തുണ്ടോ? ഇല്ല. വെറുതെ ആളുകൾ പറയണം കേട്ടോ. കറാമത്തൊന്നുമില്ല. അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ കേട്ടോ. പിന്നെ ഞങ്ങളെ പാർട്ടി ജയിച്ചു, നിങ്ങൾ അറിയോ? നമ്മളെ പാർട്ടി ജയിച്ചു, അൽഹംദുലില്ലാഹ്. നമ്മ എല്ലാ പാർട്ടിയും എല്ലാവരും എന്ത് ചെയ്യാനേ, എല്ലാ പാർട്ടിയും നമ്മളെ പാർട്ടിയാണ്. ജയിച്ചതൊക്കെ നമ്മളെ പാർട്ടിയാണ്, ജയിച്ചതൊക്കെ നമ്മളെ പാർട്ടിയാണ്. അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. നൂറെ ഹബീബിന്റെ ഒരുപാട് മുത്തുമണികൾ മത്സരിക്കുന്നുണ്ട്, പല പാർട്ടിയിലും മത്സരിക്കുന്നുണ്ട്. അപ്പൊ എനിക്കൊരു പാർട്ടിയിൽ നിൽക്കാൻ പറ്റുമോ? എല്ലാ പാർട്ടിയിലും നമ്മൾ അംഗത്വം. അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ കേട്ടോ. ഇപ്പൊ സ്ഥാനാർത്ഥി വന്ന് പോയി, ഒക്കെ അവിടെ നിന്നിട്ട് ബേജാറാച്ച
ഞാൻ താൽപ്പാട്ട് വിട്ടിട്ട് ജയിക്കുന്നതാണ്. ആ നമ്മളെ കൂടെ പറപ്പിക്കുന്ന ജയിപ്പിക്കട്ടെ കേട്ടോ. ഫാത്തിഹ നമ്മൾ ഓതുക. ഇലാ ഹദറത്തു നബിയനാ വഹബീബിനൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرته أبو بكر الصديق عمر الفاروق عثمان وعلي رضي الله تعالى عنه. إلى حضرة القرار وإلى حضرة سعد بن معاذ وإلى حضرة خالد بن وليد وإلى حضرة الكريم وإلى حضرة فاطمة الزهراء وخديجة الكبرى وعائشة الطهرى وأمهات المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري كاتب بابا وإلى حضرة قادر متم فريد ولي الله وإلى حضرة مارامة بابا وإلى حضرة فاطمة بيبي وإلى حضرة مرو سيد عاتق ويتنغل بابا وإلى مرو سيد متغو ويتنغل بابا وإلى حضرة بيم سبوك ويتنغل بابا مرحبا مرحبا وإلى مرو سيد عاتق ويتنغل بابا وإلى مرو سيد عاتق بيبي وإلى مرو سيد بيكن يبي وإلى بال وإلى مرو سيد يبي. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله وإني سيدكم الله قبولكم الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الفاتح والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما خلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما خلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما خلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما خلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم. ഒരു സ്വലാത്തും കൂടി നമ്മൾ ചൊല്ലണം. ഒരുപാട് യൂട്യൂബിൽ ഒരുപാട് കൂടെ പറപ്പിങ്ങള് ഒരുപാട് പേര് സ്വലാത്ത് ചൊല്ലുന്നുണ്ട്, ആമീൻ പറയുന്നുണ്ട്. അവരുടെ വിഷമങ്ങളും അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കട്ടെ. എല്ലാവരുടെ വിഷമങ്ങളും അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കാൻ യൂട്യൂബിലൂടെ ആമീൻ പറയുന്നവരുണ്ട്. അവരുടെ വിഷമങ്ങളും അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കട്ടെ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. الله സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. اللهم الله إني സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ കബൂലാക്കണം അല്ലാഹ്. الحمد لله رب العالمين إنما علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. അർഹമുർ-റഹീം റബ്ബേ, ഞങ്ങൾ ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയതുപോലെ നാളെ നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂട്ടണം അല്ലാഹ്.
ഇത്ര സമയം ഇവിടെ ചെലവഴിച്ചൊരുപാട് കൂടെ പുറത്തിങ്ങളുണ്ട്. ഇവിടെ വന്നവർക്ക് നീ ഖൈർ നൽകണം അല്ലാഹ്. ഇവിടെ വന്നവർക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്. സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നീ കൊടുക്കണമല്ല. വീടില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വീട് നൽകണം അല്ലാഹ്. ഒരുപാട് പേര് രോഗികളാണല്ലോ. എല്ലാവരും രോഗവും നീ ശിഫയാക്കണമല്ല. മരുന്ന് കുടിച്ചിട്ട് മാറാത്ത രോഗം ഞങ്ങൾക്ക് തരല്ലോ. വന്നവർക്ക് സന്തോഷവും സമാധാനവും നൽകണമല്ല. എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ നീ മാറ്റിക്കൊടുക്കണമല്ല. അല്ലാഹുവേ രോഗം നിന്ന് പരീക്ഷിക്കല്ലോ. തന്ന രോഗം ശിഫയാക്കണമല്ല. തലയുടെ മൂർത്താവ് മുതൽ കാലിന്റെ പല്ല് വരെ രോഗങ്ങളാണ് ശിഫ നൽകണമല്ല. അല്ലാഹുവേ നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ബറക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്. എല്ലാ ബലാലും മുസീബത്തുകളെ തൊട്ട് കാക്കണമല്ലാഹ്. മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് ഹജ്ജ് ചെയ്യാനും ഉംറ ചെയ്യാനും ഭാഗ്യം നൽകണമല്ലാഹ്. ഒരുപാട് പേര് ഉംറ എന്റെ കൂടെ ചെയ്തവരുണ്ട്, എന്റെ ലേബിളിൽ ചെയ്തവരുണ്ട്. നൂറെ ഹബീബ് എന്ന് പറയപ്പെടുന്ന മജ്‌ലിസ്, അതിന്റെ ഒരുപാട് പേര് ഉംറ ചെയ്യുന്നവർ ഉംറ സ്വീകരിക്കണമല്ലാഹ്. ഖബൂലാക്കണമല്ലാഹ്. റാഹത്ത് നൽകണമല്ലാഹ്. ഞങ്ങളെ മക്കളെ നന്നാക്കണമല്ലോ. ഞങ്ങളെ ഭർത്താക്കന്മാരെ നന്നാക്കണമല്ലോ. ഞങ്ങളെ മരുമക്കള് നന്നാക്കണമല്ലോ. ഞങ്ങളെ പേരമക്കള് നന്നാക്കണമല്ലോ. കള്ളിനും കഞ്ചാവിനും മയക്കുമരുന്നിനും പെണ്ണിനും ഫോണിനും അടിമകളാക്കല്ല അല്ലാഹ്. നൂറെ ഹബീബിന്റെ മുത്തുമണികളെ പല രാഷ്ട്രീയ പാർട്ടിയിലും പല പാർട്ടിയിലും മത്സരിക്കുന്നുണ്ട് റബ്ബേ. അവർക്ക് വിജയം നൽകണമല്ലോ. അവർക്ക് വിജയം നൽകണേ അല്ലാഹ്. വിജയം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ബലാലും മുസീബത്തുകൾ തൊട്ട് കാക്കണമല്ലാഹ്. ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ബനാത്തിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനത്തുല്ലാഹി വതസ്സലത്തു വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. നഹറും നോവുണ്ടോ വീടാ മുറാദുണ്ടോ ഹാജത്തടങ്ങാനുണ്ടോ ഹബീബോര് ചില്ലോ നീ സ്വലവാത്ത് ഫാത്തിഹ ദിനാല് തീരാത്ത കഥനമുണ്ടോ മാറാത്ത രോഗമുണ്ടോ. അല്ലാഹു ബർക്കത്ത്. ഫضല് പറയാൻ ഇവിടെ വന്ന് നിൽക്കി. ഫضല് പറയാൻ എത്തിയ മക്കൾക്കൊക്കെ കേട്ടോ. അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. സങ്കടങ്ങളൊന്നും അല്ലാഹു തരാതിരിക്കട്ടെ. നമുക്ക് ഒരുപാട് വിഷമങ്ങൾ തന്നിട്ടുണ്ടില്ല. വിഷമമുള്ളതുകൊണ്ടല്ലേ നിങ്ങൾ വന്ന് അല്ലാഹു വിഷമങ്ങളൊക്കെ മാറി വരും ഓരോരുത്തരും വരും. അല്ലാഹു ബർക്കത്ത്. ആദ്യം ഒരു സ്വർണ്ണ മോതിരം 92 കുട്ടികളെ നമ്മൾ കല്യാണം കഴിപ്പിച്ചു വിട്ടു. എത്ര 92 മക്കൾ. ഒരു കുട്ടിനെ കെട്ടിക്കാനുള്ള അവസ്ഥ നിങ്ങൾക്ക് അറിയില്ലേ? കഴിഞ്ഞ ഞായറാഴ്ച അല്ല, അതിന്റെ മേലത്തെ ഞായറാഴ്ച ഇവിടെ 19 മക്കളെ കല്യാണമായിരുന്നു. അത് ഇവിടെ വന്ന് അവർക്ക് സന്തോഷം കിട്ടി. അവര് തരുന്ന സ്വർണം കൊണ്ടാണ് എന്ത് ചെയ്യുന്നത്, ഇതൊക്കെ നമ്മൾ ചെയ്യുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹുവിന്റെ റസൂലിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് അടുത്ത വർഷം നവംബറിൽ വീണ്ടും ഇൻഷാ അല്ലാഹ് 20 മക്കളെ കല്യാണാണ്. അപ്പൊ അതിലേക്കുള്ള സ്വർണ്ണം ഇപ്പൊ തന്നെ വരാൻ തുടങ്ങി. മനസ്സിലായോ? അപ്പൊ ഇമ്മ എവിടുന്നാ വരുന്നേ? കരുവാരക്കുണ്ടെന്ന് ഇതാ ഒരു മോതിരം, അടുത്ത കമ്മല്. അള്ളാഹു ബറക്കത്ത്. എന്താ അമ്മാന്റെ വിഷമം? മുണ്ടല്ലോ ഇപ്പൊ എന്താ വിഷയം? റാഹത്തായി. ഒരുപാട് വിഷമായിരുന്നു, ഒരുപാട് വിഷമം ഉണ്ടായിരുന്നു. അൽഹംദുലില്ലാഹ് ഇവിടെ വന്നു. റാഹത്താണ്, സന്തോഷാണ്. മകനെ കൊണ്ട് കുറച്ച് വിഷമമുണ്ട്, നമുക്ക് റാഹത്തായി. അപ്പൊ അതിന് ഒരു സ്വർണം ഒരു നേർച്ച ആക്കിയതാണ്. പൊന്നു മോന് ഇപ്പൊ വളരെ റാഹത്തിലാണ്. അല്ലാഹു ബറക്കത്ത് നൽകട്ടെ, സന്തോഷവും സമാധാനവും അല്ലാഹു നൽകട്ടെ. ഒരു ഫാത്തിഹ പോന്നിട്ടാ. ഇത് എവിടുന്നാ വരുന്നേ? പുതിയങ്ങാടി. ശരിക്കുള്ള സ്ഥലം യാഹുനഗർ നാട്ടുന്നില്ലേ? എത്ര റുപ്യത്? 10,000. ഇതായിരിക്കാം എത്തിയ മക്കൾക്കും പാവങ്ങൾക്കും. എന്താ നീയത്തുണ്ടായിന്ന്? ജോലി. അൽഹംദുലില്ലാഹ് ഇപ്പൊ ജോലി ശരിയായി. അള്ളാഹുവിന് വലിയ ജോലി അള്ളാഹു കൊടുക്കട്ടെ. മകന് ജോലി ശരിയില്ലാതെ അവിടെ വന്നു, ജോലി ശരിയായി. 10,000 റുപ്യ എത്തിയ മക്കൾക്ക് ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ നിങ്ങള് അള്ളാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. ഇതിപ്പോ എന്താണ്? കച്ചേരിപ്പറമ്പ്. ഒരു മോതിരം പറയും. മാല പോയി. എവിടേക്ക് പോയി?
വീണ് പോയി. എന്നിട്ട് എവിടുന്ന്? പിലാനോട്ട് കൊടുത്തിട്ട് ഇവിടെ വന്നീന്നോ? 3 വട്ടം വന്നോ? തങ്ങളിപ്പോ എന്തായിരുന്നു കിട്ടുന്ന പറഞ്ഞു 4. അപ്പൊ വീട്ടിൽ നിന്ന് പോയതാ? അതിലെടുത്തുണ്ടായതാ? അതൊന്നും അറിയില്ല. പിന്നെ എങ്ങനെ അവിടെ കൊടുത്തിട്ട്? സ്വർണം പോയി. ഇവിടെ 3 വട്ടം വന്നു, കിട്ടുന്നു പറഞ്ഞു. അപ്പൊ രാത്രി എവിടെ കൊണ്ടുപോയിട്ടിക്കണ്? മുറ്റത്ത് പിലാവിന്റെ ചുവട് കൊണ്ടിട്ട് കത്തര. അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ, അള്ളാഹു റാഹത്തിൽ കെട്ടോ. എടുത്തോണ്ടേന് വിചാരിച്ചിട്ടുണ്ടാവില്ല ഇത് നൂറ ഹബീബിന്റെ കൂടെ പറപ്പിന്റെ വിചാരിച്ചിട്ടുണ്ടാവില്ല. അപ്പൊ നിങ്ങൾ എന്നെ കാണണം കേട്ടോ, കയറിക്കൊണ്ടേ. ഇപ്പോഴല്ല ഞാനാരാ എന്താ ഫതില സ്ഥലത്തേക്ക് അല്ലേ? ആ ഉമ്മ തന്ന പൈസ ആർക്കാ ചോദിച്ചു? സ്ഥലത്തിനുള്ളതാണ്. അപ്പൊ ഒരുപാട് പേര് സഹായിച്ചു. ഈ 500 ആയിരിക്കും എംബ്രക്ക് എനിക്കുള്ളതാ. നിങ്ങൾക്ക് എന്നോട് സ്നേഹം ഉണ്ടല്ലോ. അപ്പൊ അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ, നിങ്ങളെ വിഷമം അള്ളാഹു മാറ്റി തരട്ടെ കേട്ടോ. ഇവരൊക്കെ നമ്മൾ സഹായിച്ചു. അള്ളാഹു റഹ്മായ പ്രതിഫലം അള്ളാഹു നൽകട്ടെ. ഒരു ഫാത്തിഹ ദ്വാരക്കാണ് എടോ. എന്താ നിങ്ങൾ എങ്ങനെ താത്ത ഈ അടിമമാരൊന്നും ഉണ്ടാ നിൽക്കി? നിങ്ങൾ എന്താ അങ്ങനെ? റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു തരട്ടെ. തന്നവർക്ക് ധാരാളം സമ്പത്ത് അല്ലാഹു കൊടുക്കട്ടെ. യാ ഹദ്റത്തു നബിയനാ വഹബീബിന മുസ്തഫ വമുറബ്ബിന മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.